السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریسوں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ یوٹیوب چینل سلیم کھوکھے والا ویور، باقی سب ٹھیک ٹھاک ہو؟ اساں دیس پردیس سب سڄݨ ٻیلی احباب کوں ساݙا سلام، پیار بھرا، محبتاں بھرا۔ ساݙے چینل تے جیڑھے جیڑھے دوست احباب نویں ہن، ساݙا چینل سبسکرائب کر گھنن، فالو کر گھنن، لائک شیئر کر چھوڑن، دوست احباباں کول ساݙا چینل شیئر کر چھوڑن۔ تے اڄ دی ماشاءاللہ، اڄ دی ماشاءاللہ مزیدار قوالی اساں تہاکوں سݨویسوں۔ قوالی یعنی کہ ساݙا ہک سنگر دوست ہن، او آیا ہویا نا، اساں قوالی انہاں کول سݨی ہے۔ ماشاءاللہ بڑی پیاری قوالی ہے، تساں وی سݨو، انجوائے کرو اور پیارے پیارے محبتاں بھرے کمنٹ کرے اور قوالی تہاکوں اساں سݨوینے ہیں۔ ساݙی قوالی سݨو، بہت پیاری ہے۔ گل تیرے اتے مکھڑی، طیبہ والیا، گل تیرے اتے مکھڑی۔ نبیاں وی ہوݨا اتے ولیاں وی ہوݨا، ساری خدائی تیرے بوہے اتے جھومݨی۔ طیبہ والیا، گل تیرے اتے مکھڑی۔ اویس تے بلال والی مولا سانوں لہر دے۔ صدقہ نواسیاں دا ساریاں نوں خیر دے۔ سکھاں والی ٻیڑی ساݙی کدے نئیں ڈُٻݨی۔ طیبہ والیا، گل تیرے اتے مکھڑی، سوہݨا گل تیرے اتے مکھڑی۔ ساری خدائی تیرے بوہے اتے جھومݨی۔ طیبہ والیا، گل تیرے اتے مکھڑی۔ تیرے جیہا ہور دس کیڑھا کر۔